راجدپتر ءِ سرا کتابے وانگ ءُ دگہ یک کتابے ءِ وانگ ءِ سرا سک باز پرک است انت۔ من نہ گوشاں کہ دگہ کتابے وانگ ہراب انت۔ من اے گپ ءَ گوشاں کہ تو وہدے کہ راجدپتر ءِ سرا یک کتابے وانگ ءَ ئے، بزاں تو یک راجے ءِ دپتر ءَ وانگ ءَ ات کہ ہاودا یک راجے ءِ کتگیں کار ریکارڈ انت۔ گڑا ایشی ءِ وانگ ءِ واستا ترا بازیں چیزانی خیالداری کنگی انت۔ اے گپ ءِ مثال ءَ اے رنگ ءَ بزور ئے، پرز کن یک سنگتے ءِ قول انت کہ تو وہدے کہ ڈاکٹرے ءِ کرا رو ئے، ڈاکٹر ترا یک گولی دنت، گوشی کہ اے گولی ءِ ورگ ءَ پیسر تو یک گلاسے شیر بور۔ تو اگاں اے گولی ءِ ورگ ءَ پیسر یک گلاسے شیر مہ ورے، گڑا اے گولی ری ایکشن کنت انت۔ اے گلاس ءِ شیر یک پروسسے۔ ہمے رنگ ءَ تو وہدے کہ یک راجدپترے ءِ سرا کتاب ءَ وانگ ءَ ئے، گڑا ترا یک پروسسے ءَ گوزگی انت۔ تو اگاں آ پروسس ءَ چہ مہ گوز ئے، گڑا تئی اے یا راجدپتر ءِ سرا کتاب ءِ وانگ ہچ ڈولیں فائدگ نہ دنت۔ اے پروسس ءَ ما ہسٹوریکل ہائی گوشنت۔ چوش کہ ایشی ءِ مطابق ءَ راجدپتر ءِ سرا کتاب ءِ وانگ ءَ پیسر ترا اے گپ زانگی انت کہ اے کتاب ءِ نبشتہ کار کئے انت، کتاب ءِ اصل زبان چی انت، اے کتاب یک ٹرانسلیشنے تو وانگ ءَ ات ئے، نبشتہ کار ءِ جند ءِ زبان چی انت، اے کتاب کجام سال ءَ نبشتہ کنگ بوتگ، اے کتاب کجام حالاتانی تہا نبشتہ کنگ بوتگ، اے کتاب پہ کئی واسطہ نبشتہ کنگ بوتگ، اے کتاب ءِ نبشتہ کنگ ءِ پشت ءَ نبشتہ کار ءِ یک مقصدے است۔ اگاں یک مقصدے است، گڑا آ چی انت؟ او آ مقصد چچو پورا بوتہ پہ اے کتاب ءِ نبشتہ کنگ ءَ چہ پد؟ تو کہ کتاب ءِ وانگ ءَ پیسر اے سجہیں چیزاں وتی دیما کن ئے، گڑا تو سرپد بئے کہ تو چی وانگ ءَ ات و تو چیا وانگ ءَ ات۔ پرز کن، ما جلال الدین اکبر کہ یک مغل بادشاہے بوتا، ما وہدے کہ آئی ءِ دور ءَ بچاراں، مارا آ دور ءَ دو نبشتہ کار وہدے کہ دیما کیت، یکے ابوالفضل انت و دومی عبدالقادر بدایونی ءِ نام ءَ انت۔ بلے تو وہدے کہ ابوالفضل ءَ وان ئے، تو گندئے کہ آ اکبر ءِ توصیف ءَ کنگ ءَ انت، آ اکبر ءِ تعریف ءَ کنگ ءَ انت۔ و دومی نیمگ ءَ ہمے چیز عبدالقادر بدایونی ءَ وتی کتاب ءِ توکا نبشتہ کتگاں، بلے آ اکبر ءَ جھل پیش دارگ ءَ انت، آ اکبر ءَ ڈوبارگ ءَ انت۔ گڑا ما ادا چہ اے چیز ءَ بچاراں، آ کہ ابوالفضل نامیں یک رائٹرے استیں، آ اکبر ءِ دربار ءِ یک مردمے بوتا۔ گڑا اکبر ءِ یک دربار ءِ مردمے چون اکبر ءَ را ایر جنت؟ دومی نیمگ ءَ ما عبدالقادر بدایونی ءَ بچاراں، آئی ءَ را اکبر ءِ گون ءَ بازیں دلرنجی بوتا، ہمے واسطہ آ اکبر ءَ را ایر جنگ ءَ انت، آ اکبر ءَ را جھل پیش دارگ ءَ انت۔ ما گل خان نصیر ءَ بچاراں، گل خان نصیر وہدے کہ بلوچستان ءِ تاریخ ءَ نبشتہ کنت، آ اودا گل خان نصیر میر نصیر خان نوری ءَ را یک ہیروئے پیش داری، و بلے چاکر ءَ را جھل پیش داری۔ دومی نیمگ ءَ ما سردار خان گشکوری ءَ بچاراں، سردار خان گشکوری چاکر ءَ را یک ہیروئے پیش داری۔ گڑا ادا مارا گل خان نصیر و سردار خان گشکوری ءِ مقصد سمجھگی انت۔ پرچا پہ گل خان نصیر ءَ چاکر یک ہیروئے نہ انت و نصیر خان نوری یک ہیروئے؟ و پرچا پہ سردار خان گشکوری ءَ چاکر یک ہیروئے و نصیر خان نوری یک ہیروئے نہ انت؟ ہمے رنگ ءَ تو وہدے کہ چاکر ءِ دور ءَ وان ئے بلوچستان ءِ ہسٹری ءِ تہا، و چاکر ءِ دور مارا اے گپ بیال بوگی نہ انت کہ چاکر ءِ دور مئے کرا شعری رنگ ءَ است و موجود انت۔ و دومی نیمگ ءَ چاکر و گوہرام دوئیں شاعر نہ بوتگ، بلے اشانی نام ءَ ترا شعر گندگ ءَ کیت انت۔ بلے وہدے کہ تو چاکر ءِ دور ءَ وانگ ءَ ئے، تئی دیما پہ چاکر ءِ نام ءَ یک شعرے اتک، گڑا ترا اے گپ زانگی اے شعر یک رندی ءَ گوشتہ یا لاشاری ءَ۔ ہمے رنگ ءَ وہدے کہ تئی دیما گوہرام ءِ نام ءَ یک شعرے اتک، گڑا ترا اے گپ ہم زانگی انت کہ اے شعر یک رندی ءَ گوشتہ یا لاشاری ءَ گوشتہ۔ اگاں تو اے چیزاں زان ئے، گڑا آ چاکر ءِ دور ءَ تو شریں وڑے ءَ سرپد بوت کن ئے۔ بازیں چیز ترا راجدپتر ءِ تہا وتی عقل ءِ ہم بنیاد ءَ چارگی انت۔ چوش کہ منی دیما یک کتابے گوست، من آ کتاب ونت، آ نبشتہ کار ءَ کتاب چاکر اعظم ءِ نام ءِ سرا نبشتہ کتگ ات۔ نبشتہ کار ءِ نام ءَ تو خیر من نہ گوشاں، بلے نبشتہ کار وہدے کہ وتی کتاب ءِ گڈی تاکانی تہا چاکر ءِ وپات بوگ ءِ وہد ءِ گپ ءَ کنت، گڑا اے نبشتہ کار چاکر ءِ وفات ءَ چو یک دگہ رنگے ءَ پیش داری۔ آ باقاعدہ پیش داری کہ چاکر ءَ را یک تلوارے دست ءَ ءُ موت ءِ پرشتہ ءَ را ہم یک تلوارے دست ءَ ءُ چاکر ءُ موت ءِ پرشتہ ءِ درمیان ءَ یک جنگے بیت ءُ چاکر اے جنگ ءِ توکا پروش وا، پدا چاکر ءَ را موت ءِ پرشتہ کشی۔ نوں تو اے گپ ءَ بچار، اے گپ ءَ تئی ذہن قبول کنت کہ یک انسانے ءُ موت ءِ پرشتہ ءِ درمیان ءَ جنگ بیت، پدا آ جنگ تلوار ءِ سرا بیت؟ چوش بوت نہ کنت۔ پدا ہمے نبشتہ کار ءِ وجہ ءَ مئے آؤکیں نسل ہمے رنگ ءِ کتاب واناں، گڑا آ کجا بلوچستان ءِ راجدپتر ءَ یک شریں وڑے ءَ سرپد باں؟ تو کہ ہرچی راجدپتر ءِ سرا نبشتہ کنگ ءَ ئے، ترا اے گپ زانگی انت کہ تو یک راجے ءِ سرا نبشتہ کنگ ءَ ئے، پدا دیم ءِ آؤکیں نسل ترا سوال جست کن، تئی سرا سوال چست کن، تو اے گپ لکھتا، پرچا لکھتا؟ تو اے گپ لکھتا، تو چی ءِ واسطہ لکھتا؟ تئی کرا اے گپ ءِ ثبوت چی انت تو لکھتا؟ ترا آؤکیں نسل سوال جست کن اے بارہ ءَ۔ دگہ یک بلاہیں مسئلہ اے رنگ ءَ مئے دیما ہستیں، تو وھدے کہ چاکر ءِ دور ءَ وان ئے، چاکر ءُ گوھرام ءِ یک جنگے بیت۔ چاکر ءُ گوھرام ءِ تو کہ 30 سال ءَ جنگ بی، بلے یک جنگے ءِ توکا ما گنداں چاکر پروش وارت ءُ اے جنگ ءِ توکا چاکر ءَ را یک مردے چہ جنگ ءِ پڑ ءَ کشیت، آ مرد ءِ نام نودبندگ بیت۔ آ پدا یک شعرے ءِ تہا گوشی کہ من مدی ءِ چک انت ءُ منی مات یک رندے بوتگ ءُ منا مات ءَ کسانی ءَ لولی داتگ ءُ گوشتگ کہ تو چاکر ءِ یک روچے کمک ءَ کائے، تو چاکر ءِ بزاں یک روچے ہیلپ ءَ کن ئے۔ دومی نیمگ ءَ گوھرام ءِ پت ءِ نام ہم نودبندگ بیتیں۔ نوں ہمے نبشتہ کار ءُ پدا مارا وانگ جاہاں ہم ہمے چیز ہمے رنگ ءَ وانگ بوتگ کہ اے نودبندگ کہ چاکر ءَ را جنگ ءِ پڑ ءَ در کنت، اے گوھرام ءِ پت بوتگ۔ ءُ بازیں کتابانی تہا ہم ترا اے گپ نبشتہ ءِ رنگ ءَ دیما کیت کہ ہمے نودبندگ کہ چاکر ءَ را جنگ ءِ پڑ ءَ در کنت، اے گوھرام ءِ پت بوتگ۔ بلے نوں ترا وتارا عقل کنگی انت، نوں ترا چارگی انت، ترا وتی عقل کاربندگی انت کہ ہئو، گوھرام ءِ پت ءِ نام واقعی نودبندگ بوتگ ءُ چاکر ءِ گواری ءِ نام ہم مدی بوتگ۔ بلے پدا مسئلہ اش انت کہ چاکر ءُ گوھرام دوئیں ہم عمر ءِ مردم بوتگ انت۔ چاکر ءِ گوار کہ مدی بوتگ، آ چاکر ءَ چہ عمر ءَ کستر بوتگ۔ نوں گڑا گوھرام ءِ پت چاکر ءِ گوار مدی ءِ چون چک بوت کنت؟ ءُ مدی وت چاکر ءَ چہ کستر بوتگ ءُ چاکر ءُ گوھرام وت ہم عمر ءِ مردم بوتگ انت۔ گڑا پہ گوھرام ءِ پت چاکر ءَ چہ کستریں گوار ءِ چک چون بوت کنت انت؟ ترا تئی عقل اے گپ ءِ اجازت ءَ دنت کہ تو اے گپ ءَ قبول بہ کن ئے کہ اے نودبندگ واقعی چاکر ءِ گوار ءِ چک بوتگ؟ گڑا اے لحاظ ءَ گوھرام چاکر ءِ گوارزتک بیتیں۔ پدا مسئلہ اش انت کہ ہمے تو چاکر ءِ گوار ءِ نام ءَ گرگ ءَ، اے چاکر ءِ گوار چاکر ءَ چہ کستر بوتگ۔ پدا گوھرام ءُ چاکر وت یکیں ایج ءَ بوتگ انت۔ پدا گوھرام ءِ پت چاکر ءِ چون گوار ءِ چک بوت کنت انت؟ گڑا ہمے واسطہ تو وھدے کہ راجدپتر ءَ وان ئے، ترا بازیں چیزانی خیال دارگی انت۔ تو کہ اے چیزانی خیال ءَ مہ دار ئے، گڑا ترا راجدپتر سمجھ ءَ نئیت انت۔ لہذا ترا بازیں چیزانی خیال دارگی انت راجدپتر ءِ وانگ ءِ واسطہ۔